Yeah.
شفتوا ولا لا؟ هذه هي الجالية الجزائرية. رانا في ستراسبورغ تادي في باريس. وقراو الفكرة اللي درتها في لاباج يا جماعة، اوكي؟ ولا لا؟ شرف الجزائر، تحية تحية إلى إنسو، تحية.
صاعدها الغاز بطل يا جماعة بطل فرنسا على الغاز بطل يا جماعة بطل غاز بطل فرنسا على الغاز تاع الجزائر بطل عيب ولا لا عيب والمافيا تاع 40 سراخ هي بنت الغاز تاع الجزائر بطل فرنسا رشيد فرنسا راهي تاع كاس بطل الصعب راهي يخلص حتى صحيح يا حبيبي انت مراتي المالو شوف انت
نديرو كيما تركيا ندعمو سياحه ثقافيه ثالثا ندعمو الفلاحه باش نخدمو الشعب والشباب اللي خدموا رشيد الله أكبر رشيد
راشد شرب ضربة يا خوة. شفت ولا لا؟ والله تقول انا في البلاد. يا جماعة فينيزويلا خمس سنين وهما يديروا في المظاهرات ما ربحوا والو خمو مليح خمو مليح الدستور هو اللي يسلك نبر الدستور فقط الجزائري تاع لومبيونس برك الله يحفظكم الشهداء شبيبة احترام الدستور هذا مكان على بالكم كي عندكم الشعب كومبلي في 48 ولايه وفي الخارج يديروا فيها ثقه يا الشعب الجزائري خبوا ما عندي حتى انتريب نخدع البلاد انا جامي نخدع البلاد جامي نخدع البلاد وجامي نخدع الشعب الجزائري دخلوها مليح في راس تاعكم فهمتوني ولا لا انا مانيش سراق انا مانيش خداع عمري ما خوت دينار بالجزائر يا الشعب فيقوا شويه فيقوا
تحيا الجزائر تحيا الجزائر الله يرحم الشهداء مليحة دولة القانون ولا لا؟ راكم تشوفوا رانا باغيين باللي كل يوم تكون جزائر فيها دولة القانون. جزائر أمانة جزائر ما خدوعهاش ان شاء الله ندوها مع الشعب الجزائري ونسقموا البلاد وما نخدعوهاش. السلام عليكم. هزوا الفلاوات هزوا الفلاوات. السلام عليكم. مش حاطة للشعب مكاش الخمسة خدعونا هذه لامافيا خدعونا نعطيكم القلب برك هذا مكان احترام الدستور احترام الدستور واحترام الدستور حنا نهضروا بالدستور ما نهضروش برب الحاره الانتقاليه بالدستور نهضروا اليوم ربيع يا شباب Come on.
La liberté, la
ذوقا حبة حبة إن شاء الله. يا نصاب ما لا دوقا دوقا يا شاب دوقا دوقا يا جماعة قرأوا لابوبليكاسيون اللي درتها بديروا استفتاء إن شاء الله والشعب هو اللي خير مادة 7 مادة 8 مادة 12 الشعب هو اللي خير ونشوفوا واش الحكومة راهي باغية ونشوفوا واش المعارضة راهي باغية ونشوفوا واش حراك الشعبي راه باغي شابة بزاف لامعات الحافقات جبال انا واصلين لا بلاص الاوبرا على بالكم اللي في هذا الاوتيل الرئيس بوتفليقه كان يقعد هنايا كافي دابي اللي بيرتا تعوجا الله يحفظكم يعطيكم الصحه Rachid président.
الاوبرا وين جاي؟ الاوبرا جاي في وسط المدينه هنايا، ماشي خارج المدينه كما في البلاد. راكم تشوفوا يا شعب يا جماعة يا جماعة والله لعبت لعيب هيا لا رشيد ديروا الطريق رشيد جماعه
J'ai proposé aujourd'hui l'organisation d'un référendum selon l'article 7, 8 et 12 de la Constitution algérienne. Le gouvernement algérien fera des propositions. L'opposition algérienne fera des propositions. Et le mouvement populaire algérien fera aussi des propositions. Et selon l'article 8 et 12 de la Constitution, ce sera au peuple algérien de choisir entre, d'une part, les propositions du gouvernement, d'autre part, les propositions de l'opposition, et enfin, entre les propositions du mouvement populaire. En dernier ressort, la décision appartiendra au peuple algérien. Et c'est de cette façon seulement qu'on pourra sortir
de cette crise politique, institutionnelle et constitutionnelle qui est en train de miner l'État et la société algérienne. Pour que ce référendum puisse fonctionner, il faut le faire avant le 28 avril, Inch'Allah. لا مخابرات فرنسا، لا مخابرات الامريكان، لا مخابرات الروس، لا مخابرات الطليان، لا مخابرات اسبانيا يدخلوا روحهم في السياسه الجزائريه. هذا مشكل داخلي، الحل يبقى داخلي. يا جماعه لازم نديروا استفتاء، والشعب الجزائري هو اللي يخير بين الفكرة الحكومة والفكرة المعارضة والفكرة الحيرات الشعبي. الحل مع الشعب، ماشي مع المخابرات ولا مع الجيش ولا مع الدبلوماسية. الحل المدة السبعة تاع الدستور الجزائري، وحنايا نحترموا المؤسسة العسكرية، نحترموا المؤسسة الأمنية، ونحترموا المؤسسة الدبلوماسية. الحال الوحيد عن الشعب الجزائري. ودوكا اللي يبغي يهضر يتفضل. رشيد بيات الصالح اللي قالها رشيد. وحق الشباب. خوتي السلام عليكم. خوتي رانا هنا في بلاص اوبيراف باش نمشيو ضد النظام وباش نعاودو نديرو ان شاء الله جزائر جديدة. وتحية الجزائر وتحيا رشيد نكاس وفي الفاجيرة. الله يحفظك. اللي حاب يقول كلمة يا الشعب، على بالكم اللي حنايا ديمقراطيين، مرحبا مع الناس اللي راهم معنا، ومرحبا مع الناس اللي راهم ضدنا. حنايا ديمقراطيين. عطيه الميكرو المرة. يعطيك الصحة. خلي هذا خلي هذا رشيد. اسمعوا السلام عليكم. كاين جماعة هنا اللي كتسمعنا هما اللي يقولوا لك كيف باش يبدا. حنا نحوسوا على واحد اللي بدلنا البلاد، ما نحوسوش على رشيد نكاس ماشي مليح ولا واحد ماشي مليح. مدوا ميكاتوس يا جماعة ولا سيرين هكذا من 2014 كان نتوا كان الرطان من 2014 وانتم تدخلوا على 8 تركتوا كل واحد لاعب في ولاده في داره. دروك ربي بعد لنا انسان باش فطنا باش ولينا عاد نهضروا ونخرجوا نديروا مانيفاستاسيون ونخرجوا نديروا بدو علامات. ما كانش اللي كان يفوت عليهم، ما كانش اللي كان يخرج يهضر، وما كان ما كانش ما بالي يقول ربي بعد لكم واحد. ربي جاب سبب اللي فضلكم، اللي دار لنا جروب ودار لنا كوراج. اما لا جماعه جماعه ماذا بكم، اللي ما عجبهاش يخليها في القلبه. والسلام عليكم. خلي هذا راه درتيه. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. انا حبيت نقول لكم، حبيت نفهمكم برك بلي هذا انسان رشيد نكاس. انا مقبله كنت في ريبيبليك، شفت جماعه تقول له ديكاج. هذه جماعه اللي تقول له ديكاج، هذه مش جماعه الكاشي المشريه، عطاو لهم دراهم ولا ما على بالي شنو عطاو لهم. جاو باش يهزوا سنيه
هنا الزرجينية معروفين بالسلمية، العالم كل عرفنا بالسلمية، على العالم عرفنا بالسلمية. السبب هو للإنسان واحد، وكاين إنسان اثنين، وكاين إنسان ثلاثة، وكاين إنسان ثلاثة وربعة وخمسة. ونشكر السي رشيد نكاس اللي اكتشف المافيا. هذا إنسان أنا ما نقول لكمش، أنا رشيد نكاس باش استعمار طموح حتى باش يتوزع باش يكون فريزي. هذا فريزي باش يكشف المافيا، وكشف المافيا. هذول حاب يقولوا لي ديكاس، رشيد نكاس ما تيجيش تقول لي ديكاس، أنا تقول لي ديكاس حيلي يا خويا. بعد بعد لازم تشرح بعد هنايا حابين تكمل سلميا. انا ما قلتلكمش انا مع رشيد نكاز ولا مع فلان وفلان وفلان وفلان. انا اقسم بالله العلي العظيم، ربي راه شاهد عليا، ربي راه شاهد عليا. انا اقسم بالله غير مع الشعب، اقسم بالله مع الشعب. وانايا حبيت نقول لكم كلمه باش تكونوا واعيين خالتي، ما تبعوهمش هذو اللي راهم يقولوا ديكاز، حابين يفسدوا السلميه، حابين باش العالم نصور والكاميرات كلها تصور ويشوفونا بلي حنا لي زارجينيا. ميناش لي زارجينيا، ميناش مليح. علاه؟ ما نكونوش غالطين، نكملوا فيها سلميه. وان شاء الله بربي يكون النجاح تاعنا وتكون طموحات تاعنا اللي رانا ناويينها. وان شاء الله بربي نسلك البلاد. 1-2-3 بيبان الجيري واللي تاري باراجيك هنا. Moi j'ai un message à monsieur le président de la République française. On demande à l'État français, ne vous mêlez pas de cette manifestation algérienne. Les Algériens, ils sont pacifiques, ils ont besoin d'aucun pays étranger qui rentre dans ces histoires. Macron, l'État français, arrêtez, s'il vous plaît, on connaît tous vos systèmes depuis l'indépendance. Et peu importe qui sera élu en Algérie, les relations sont revues. Merci pour le peuple algérien et pour son pacifisme. Oui, bonjour à tous et à toutes. On va pas manger de bouche ce matin, pourquoi? Le gouvernement algérien par rapport à ce qui se passe aujourd'hui, je ne sais pas s'il y a un gouvernement ou non, mais au fait, monsieur Macron et les services secrets français, c'est tout à fait normal qu'ils défendent leurs intérêts. Mais la question que je me pose, moi, où est-ce qu'ils sont les services secrets algériens pour défendre l'intérêt économique de l'Algérie? Où est-ce qu'ils sont les services secrets algériens pour défendre l'intérêt politique algérien? Où est-ce qu'ils sont les services secrets algériens pour défendre le territoire algérien? Aujourd'hui, mesdames et messieurs, l'économie algérienne, elle est au bout. Elle est au bout parce qu'elle est détournée par cette bande de mafia depuis 1962. Donc il est temps de dire non, stop à cette bande de mafia. Il est temps de dire nous ici.
ici, à l'étranger, de les arrêter surtout. Ils ont détourné, depuis cette révolte, ils ont détourné des milliards et des milliards d'euros pour les investir à l'étranger. Et vous savez bien, ils ont vendu leurs biens, ils ont transféré des sommes colossales. Donc nous, les Algériens ressortissants ici à l'étranger, on a le droit de déposer plainte contre ces personnes, de faire des procédures judiciaires pour les arrêter, pour absolument les poursuivre au tribunal international, même au tribunal européen, parce que cet argent appartient au peuple algérien. Donc, mesdames et messieurs, soyez vigilants, il faut un changement. Ce changement vient du peuple. Et le peuple, je pense, il est en train de demander Monsieur Rachid. Et tout le peuple, je pense, il est à grande majorité avec Monsieur Rachid Nekez. Malgré on a des divergences avec Monsieur Rachid, mais il reste toujours Rachid, notre Rachid, quel que soit X. Malgré les divergences, comme j'ai dit, mais on le soutient au fond. Au lieu de soutenir cette bande de mafias, je préfère soutenir Rachid. Au moins, je le connais. Donc, mesdames et messieurs, soyez vigilants par rapport à cette bande de mafias qui viennent acheter des appartements, qui viennent investir leur argent ici. Ça s'appelle le blanchiment d'argent. Et on fait appel aussi à la justice française qu'elle intervient pour absolument arrêter ces bandes de voyous qui viennent investir leur argent. Et cet argent appartient aux Algériens, cet argent appartient à l'économie algérienne, parce que, comme vous le savez, l'économie, elle est à bout. Et ce pouvoir, ils veulent absolument mettre à plat, à zéro l'économie algérienne. Donc, soyez vigilants, le peuple algérien. Merci de m'avoir donné la parole. Merci. Rachid, je veux vous interpeller par rapport aux options que vous avez proposées. Vous avez proposé une sortie de crise que je trouve extraordinaire. Si la formation d'un gouvernement provisoire indépendant, où est-ce qu'elle est l'idée actuellement? بتقول لك السي رشيد نكاز اقترحت حل سياسي مقبول وحل سياسي الوحيد الذي اراه حاليا سوف يقودنا الى طريق الصواب وهو تاسيس الحكومه الانتقاليه المستقله للجزائر. فلماذا الجزائريون حاليا ne soutient pas ce pouvoir? Donc pourquoi pas nous, on va créer un gouvernement provisoire parallèle que le peuple va soutenir. Vous avez proposé une très très belle idée, j'aimerais bien vous continuer dans ce projet-là. Parce que moi, personnellement, il y a beaucoup de monde qui réfléchit dans cette option, qui est la seule issue pacifique. Parce qu'on a deux issues, soit un coup d'état militaire, soit un coup d'état civil. Donc, je préfère un coup d'état civil. On va former un gouvernement provisoire, indépendant, libre. Si le peuple algérien le soutient, et bien toutes les nations vont suivre. Sinon, nous serons obligés d'accepter M. Zerwell, le retour de M. Zerwell. Parce que Zerwell, c'est le... Essayez de comprendre ce que je suis en train de vous dire là. Le plan de pouvoir actuellement, c'est quoi? Attendez la parole, la parole. Juste une minute. Le plan de pouvoir, c'est quoi? Restez là. Attendez la vie. Mais fiche le coup d'arrivée. On se prépare pour le vote. Voilà. On n'accepte pas M. Zerwell qui retourne. Merci, madame. Il revient plus. On a des votes pour le président. Vous êtes tous d'accord? Voilà, un star big. Continue jusqu'à la fin. Mais c'est moi, je ne veux pas. On ne va pas pour la durée. Oui, Rachid. On est avec toi jusqu'au bout. Inch'Allah, Rabbi.
انا بنت سيدي الخضر والشريفه ربي يحفظك ويسترك ان شاء الله وكاع يحفظ الجزائريين وكاع الشعب ان شاء الله 1 2 3 فيف رشيد اهلا Monsieur Rachid Nekker, je vous demande d'insister sur les élections présidentielles de 2021. C'est la seule solution. Merci. Ouais, c'est vrai, il faut qu'on va assister pour les élections présidentielles le 18 avril. Il n'y aura pas pour deux, le 28. Nous, on n'a pas besoin, le 28. On n'a pas besoin. Nous, on a besoin de nous hommes. On est déjà en Algérie. On n'a rien à foutre. Nous, nous pouvons en Algérie. On n'a rien à foutre. Pour nous, c'est des bouleurs. Ils sont bouleurs. Alors, on peut dire en face, je ne fais pas peur. Moi, je ne suis pas de personne. On peut dire Dieu là avec nous. Voilà. Moi, Rachid, qu'est-ce que je veux dire? Il faut assister pour les élections présidentielles, pour le 18. Les réalisateurs pour les autres, voilà. Voilà. Nous appliquons la loi. Nous appliquons le code de sortie. دكتور رقم 7 اللي يحكم الشعب اللي ينتخبه الشعب له حريه في الانتخاب تفكر معايا احنا خاصنا بريزيدون دروك اللي الشعب يخيره مشي ديجا كان مخيم مقبل وراح وعاود يرجعوه احنا ما خاصناش واحد تاع بكري احنا خاصنا هو بريزيدون جديد بريزيدون نوفو احنا خاصنا واحد جان يفهم الشبيبة ويفهم الشعب راشد يكمل يا جماعة لو بوبل ا دوموندي لا ديميسيون و لو ديبار دو ريجيم لا ريبونس دو بوفوار سي كوا او بيان دو سيستيم لا ريبونس دو سيستيم سي دي on va appliquer l'article 102. Le peuple a dit, on va appliquer l'article 108. Le pouvoir répond, on va appliquer l'article 7. D'accord. Mais c'est que le peuple veut Joël. Donc nous, on va dire, on ne veut pas Joël. Le peuple n'a pas décidé encore. Donc, actuellement, dans des conditions pareilles, monsieur Lucas, je vous appelle. Je vous appelle, monsieur Lucas, avec votre courage, nous sommes là avec vous pour créer le gouvernement provisoire, parce que c'est la solution de cette crise. Sinon, nous serons, on va être dans les murs, comme l'Égypte, le retour des dinosaures. On va y aller au retour des dinosaures. On ne veut pas des dinosaures. انا ما عنديش ديسكور نديرو لكم. انا حبيت نقول حاجه سعيد برا سينو نتحطو نديرو لك لافيكسيون جيسكو. ما يلقاوكش في الثلج، ما يلقاوكش في البحر، ما يلقاوكش في البحر تاعك. Je vais vous montrer comment on fait.
D'accord, sur notre but, il ne faut pas le perdre. Ce système doit dégager. Les élections doivent avoir lieu. C'est la seule solution. Sans élections, je pense qu'on va rentrer dans un mélange incompréhensible. Alors, les élections, ne perdons pas nos énergies sur notre... Vas-y, d'accord. سيستم مافيو ديكتاتور ونرجعوا نعيشوا نفس العيشه اللي كنا عايشينها في السنوات منذ 1990. اذا اليوم حنا نطالبوا بالانتخابات فورا من 28 ابريل كما نطلعوا للمراديه 48 ولايه كما تطلعوا للمراديه جمهور مونديك تطلعوا كامل المراديه 48 ولايه باش نديروا فوت للشعب اون افريك لو كونت 7 الشعب هو اللي يختار في من ينتخب فشكرا Bon, la solidarité des communistes libanais, la solidarité avec le peuple algérien, avec tous les libres de l'Algérie, tous les gens qui ont le droit de vivre, le droit à la liberté, le droit à avoir l'arabisme réel en eux. Et puis, je vous souhaite une très bonne chance et de bouleverser le système parce que le monde arabe, tout le monde a besoin de se bouleverser et surtout les jeunes. Et surtout les jeunes. Merci. على الانتقاليه راشد راه معانا ما فهمناش دروك هو بلاص تهويل غنحوسوا على رشيد لا اسكو لا يدخل المراديه ولا لا بغينا يفهمنا سي بون بغينا تفهمنا دروك فهمنا على روحك انت اسكو غادي يدخل المراديه ولا لا ومين ديرنا لايف ما تنشوف فيك ورانا معاك حتى النافع بغينا نفهموا اسكو غادي يدخل المراديه باش اوموا تبين لنا باللي الجري اللي جرينا ماشي باطل السلام عليكم زروا ولا كنت تهضروا عليه زروان مبغور زروان ربيع عمره 77 سنه ما يقدرش يقبلها زروان مبغور ونشدو بصح ما يقدرش يقبلها زروان زروان ربيع عمره 80 سنه حنا رانا نقولوا من 50 وهبط اللي يقبل البلاد ما واحد جان صغير ما نقولوش انا واحد كبير يقبل البلاد ما يقدرش يقبلها زروان زروان كان صغير وما قبلهاش لا كبير يقبلها ما يقدرش يقبلها انا بغيت زروان مازال نبغوا بغينا نفهموا باش شكون اللي راه في المراديه يسهل فيها بغينا يسهل على راشد يدخلوه نبغوا كاع نهودوا معاه وندخلوه المراديه ويدير اللي راه البروجي اللي راه في راسه السلام عليكم جاوب راشد المراديه يا جماعه على بالكم احنا ديمقراطيين انا ما ندخلش واحد المراديه لازم الشعب يتخيل شكون راه باغي يولي الرئيس انا بالكاف الشعب المادة 7 تاع الدستور هو اللي خير شكون يولي رئيس ماشي انايا هذا الشعب الجزائري السلام عليكم خوتي السلام عليكم السلام سي لو باب كي ديسي السلام عليكم سي لو باب كي ديسي ان شاء الله 18 افريل سي نو برو ايليغ راشد نقاز فوكو اون سوا سرا فوكو لاي لون اتسا فوكو لاي فوكو سوا نو ميم تري كونفيون De qui on va choisir. Par contre, une chose dont je voulais parler. L'Algérie est sur la gronde sous une seule condition, que c'est un sac de la France. Sans doute tous d'accord.
Alors, pour affronter le 18 avril, pour qu'on soit serein, qu'on soit honnête, pour choisir ce qu'on veut. Pour tout ce système-là, il faut qu'il parte. Zerwan, il part. Gaït Salah, il faut qu'il parte. Tout le monde part. Personne ne va rester. Personne. Personne. Tout le monde dégage. Même le FNL, il faut qu'il se dégage. Même le FNL. On a marre. On a marre. Il n'y a plus qu'il dit FNL. Même la FNL, il faut qu'il dégage. La pique, on a marre. Tu la FNL, il faut qu'il dégage. السلام عليكم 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 وتحيه الجزائر هاك تركنا هذا انا اللي معمر سي يا رشيد خصنا الباسبور انا حاصلين ما حبوش يعطيوه لنا انا قالوا لي نكتب 5 سنين باش نهضر كمل خصنا الباسبور سيتو انا وكامل الشباب حابين نرجعوا للبلاد حابين يمدوا لنا الباسبور كاش ما نديروا بيه عفسه هنايا والله حابين انا نخدم بلادنا والله ان شاء الله ان شاء الله خويا ان شاء الله دوك يرجع لك اش نكاس ان شاء الله يا جماعه يا جماعه على بالكم بلي كاين اتفاقيات بين الحكومة الجزائرية والحكومة الفرنسية باه ما يعطوش باسبور جزائري خوتنا جزائريين هنا في فرنسا وحنايا لو كان ندوها ان شاء الله باذن الله كل جزائري او في فرنسا او بلجيكا او اسبانيا او امريكا نعطي له باسبور تاعو ان شاء الله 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 السلام عليكم خوتي انا راني حراق وانا خدمت البلاد خدمت 8 سنين في البلاد على الصقري هي وراني نضرب على خوتي المطوبين المشطوبين ذوي الحقوق والحراقه ما خلاوناش باسكو حنا خدمنا البلاد خدمت مكافحه الارهاب هي وما خلاونيش نقعد في البلاد انا كون خطاوني حقي ما نجيش لبلاد الناس انا راني باغي نرجع لبلادي وباغي شاب وباغي جان كيما رشيد نقاز ولا اي واحد يكون المهم يخدم البلاد وخصنا نرجعوا لبلادنا Pour les étrangers, pour les immigrants en France, qu'est-ce que tu vas leur faire? J'ai envie de savoir pourquoi tu vas leur faire les Algériens, c'est vrai que le pouvoir algérien, on en a marre, ça fait 20 ans que ça existe, on en a marre, ça change. J'ai envie de savoir pour les immigrants, qu'est-ce que tu vas leur faire? شوفوا بالنسبه باش طوبيز اولا نعطيهم حقهم اوكي بصح ولكن بحول الله لازم نشوفوا واش راه كاين في الخزينه لو كان ما كان والو في الخزينه نقول لكم صبروا شويه صبروا على البلاد صبرنا مكافحه الارهاب يعطيك الصحه يعطيك الصحه ونشوفوا واش كاين في الخزينه كي نشوفوا واش كاين في الخزينه نديروا حوار مفتوح ونشوفوا واش نقدروا نديروا ان شاء الله. انا خاوتي في البلاد معلومين. قدروا لي يتبروا الزراعي يتبروا. معلومين. ما خلوناش يدخلوا العاصمه، ما خلوناش حتى يدخلوا العاصمه. ما فيش مانيفستاسيون كوم تو الموند. غير الجمعه برك مع الحراك الشعبي ويحيى الشعب ويحيى الجيش والله يرحم الشهداء. الله يرحم الحراقه اللي ماتوا. الوغ بالنسبه للجاليه الجزائريه لا كومينوتي الجيريان على الاتخونجي. نو دالون كخي. Le ministère de la communauté algérienne à l'étranger pour à la fois les défendre sur le plan juridique, pour leur faciliter des prix, des billets d'avion moins chers pour retourner en Algérie, Inch'Allah, pour faciliter l'obtention de crédits pour acquérir des biens immobiliers en Algérie. Faciliter la prise en charge. La prise en charge des frais mortuaires lorsqu'il y a des décès. Vous savez qu'il y a une loi qui est passée, mais il n'y a pas eu de décret d'application. Donc nous allons publier, Inch'Allah, le décret d'application. Nous allons mettre en place des écoles algériennes partout dans les grandes villes où il y a une forte communauté algérienne, où il y aura l'apprentissage de la langue arabe et de la langue berbère. Ouais. Nous allons créer des passerelles entre les universités algériennes de là-bas
et l'université française ici afin qu'il y ait des échanges d'expériences. Vous savez par exemple qu'il y a plus de 10 000 médecins algériens ici en France. Inch'Allah, il faut créer de la coopération avec les hôpitaux algériens pour faciliter la formation des étudiants en médecine en Algérie par les médecins algériens ici en France. Donc il y aura un programme global pour faciliter non seulement la vie des Algériens ici, mais aussi pour les aider à créer des entreprises en Algérie, notamment dans toutes les taïras d'Algérie. Nous allons créer non seulement des zones franches, mais des zones industrielles et faciliter le tourisme culturel et l'agriculture en Algérie, Inch'Allah, grâce aux compétences de la communauté algérienne à l'étranger. Bonjour tout le monde. Donc moi, Rachid... Rachid, je voulais dire à tout le monde que qu'on est là pour l'intérêt d'Algérie. Moi, je suis un scientifique chercheur et alhamdoulilah, je suis bien placé et tout. Mais il ne faut pas être égoïste. Genre, le pays, c'est l'Algérie, c'est le cœur. Et voilà, il le sait, Rachid, d'ailleurs, je le remercie de m'avoir félicité. C'est mon anniversaire, j'ai laissé mon anniversaire. Bon anniversaire! J'ai laissé mon anniversaire et je suis là pour l'intérêt d'Algérie. Donc Rachid Nekez, qu'est-ce que je dois te dire? Si vous êtes quelqu'un de bien, si vous aimez tout le bien pour le pays, on est avec toi. Nous, on est avec la personne qui, voilà, on est avec la personne qui aime le pays et voilà, et qui n'est pas, qui n'a pas d'autre objectif à part, voilà, pas travailler. Voilà. Donc si vous êtes la bonne personne, on est avec vous. Merci. Que comptez-vous faire si on a une deuxième république? Que comptez-vous faire de tous les biens acquis par l'argent des Algériens, ce que possède Saïd Bouteflika, surtout les immeubles à Bermonda Aïs, l'hôtel à Tlemcen et la question des Algéries, parce qu'il y a des promotions canapées, on le sait tous. يا جماعة على بالكم من 2014 وانا نقول لكم بلي هذا النظام فاسد يا والله مرة تلقى الكرسي لو كان ما نعطولهمش الضمانات وهذو ضمانات شنو هذو ضمانات لازم نسمحوا لهم لو كان ما نسمحوا لهمش يا والله يكتلوا الشعب جزائري كومبلي وقعدوا في الكرسي فهمتوني ولا لا؟ اون با لو شوا يفو لا باردوني يفو لا باردوني وربي يحاسبهم ان شاء الله ربي يحاسبهم يا خوتي الظهر فيني اسمح لهمش ما تخافوش ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون ربي يحاسبهم ويتعذبوا في الدنيا قبل الاخره باذن الله. يا جماعه راه كاين واحد راه كنا فيست تاعو في اليوتيوب ليك راه كنا فيست تاعو في اليوتيوب ليك راه في اليوتيوب ليك عنده موطو. يا جماعه واحد راه تحت فيست في اليوتيوب ليك.
عليك ما كاينش باش ميت على الكوتي تاعك راه هنا راه داز اللي كان رامد رشيد اللي كان رامد على ركيب ليش كاين لينات صوليات على رشيد وهم عند واحد كان يحبس عليه حتى لا الله يسمح Alors, je vais poser deux questions, trois questions. C'est la première question, adressée à M. Rachid Dekez. Je demande, est-ce que l'immigré, il a droit d'avoir un logement dans son pays natal? Le droit de logement d'une immigré en Algérie. Première. Deuxième question. L'augmentation des billets d'avion pour les Algériens. Les billets sont chers à partir du mois de juillet-août. Les billets, ça coûte 800 euros, 700 euros, c'est fou. Les familles ne savent comment ils font pour payer un billet de 800 euros. Donc là, on demande à des billets d'avion pour tous les ressortissants algériens. Troisième des questions, s'il vous plaît. Troisième des questions, c'est pour les immigrés. La jeunesse, elle est sans papier. Ils sont ignorés en France. Ils sont ignorés par la loi algérienne, par les consulaires algériens. Ils sont ignorés aussi par l'État français. Donc, à tout ça, la question est de la question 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 de la Alors là, ils sont papiers à la rigueur du monde des passeports algériens. Un Algérien, toujours, il possède un passeport algérien. J'espère que le consulat algérien comprend ce problème d'aller sans papier. Merci, monsieur Rachid. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. هذا الحراك حراك جزائري حراك شعب عطيونا شربوها بدات بالحراك اللي فيقهم على الحراك كان رشيد نكاز كان امير ديزاك كان عربي زيدان الناس هذو اللي كانوا يسارعوا وكانوا يحاربوا الفساد من القديم الان الصراع في الجزائر ماشي صراع داخلي راه صراع خارجي الصراع الخارجي كاين فيها لي زاكور دي فيون كاين فيها قوانين كيف لا بارتاعي وكيف لا بارتاعك دونك لازم نيغوسياسيون هذه هي نروحوا للمرحله الانتقاليه والمرحله الانتقاليه يكون فيها ناس نزهاء يمثلوا لازم يكون واحد من الجيش لازم خطر الدوله هذه فيها 42 مليون ماشي حاجه سهله للبصوره لاي واحد ويكون واحد من القضاة نزيد والان ولا يحوسوا ينيغوسي على جال باش يخلوا لنا هذا الدولة الجزائرية مستقلة إن شاء الله خطر الصراع هذا من 2060 راه في جالس مناطرت من 2060 لازم هذا الصراع باش يكون نزيه إن شاء الله لازم يحطوا رشيد نكاز يفارس مزدوب باش ينيغوسي غو نيغوسياسيون لي زاكور دي فيون لي زاكور سي سا لازم واحد اللي يبعثوه هو اللي يمثل ينيغوسي معاهم خاطر سينو يفون با لاشي لافير فو كرويي يفون لاشي بيترول كوم سا لو غاز كوم سا فو كرويي سي فاسيل هذه ما يقدروش راه كي شغل كي كاش واحد يلحس في الحسن ويخليه هذه امبوسيبل يا ناس هذا الصراع راه خارجي ماشي داخلي صراع في الخارج خاطر علاه برك هذاك بار اكزومبل اللي كان يمثل السفارة الفرنسية في الجزائر وش هو دركا راه هو رئيس المخابرات الفرنسية راه هز الدوسيات كامل تاع السراقة وعطاهم ابون سالم فاسيلمون كيفاش ينبسوا دراهمهم كيفاش يديروا بصح عايز عليهم دوسيات تغلط تخلص نبعثك الله هاي دركا لقيت صالح راهوش او حاد الشعب بصح خايف ثاني يتمرمد خايف يمرمدوه تسمى كاينه حاجه بصح حنا نقولوا له من هالمنبر باللي الشعب تاعنا يمضغك بصح ما يصوتكش يمضغك بصح ما يصوتكش فهمتوا كيفاش؟ دوك الشعب الجزائري يفهم باللي الصراع راهو خارجي راهو ماشي داخلي يا ناس والله مو داخلي راهي الدنيا كل على جال واش عطيني واش ما تعطينيش في 45 من 1945 النهار اللي فرنسا حرتها شكون؟ الروس والالمان الروس والانجليز والامريكان
والعرب داروهم كي شغل جنوب. من بعد واش قالوا لهم كي كملت وحرام قالوا لها ندخل بار دو غاتو. قلت لهم فوز كيتي با عندنا المستعمرات، المستعمرات موجوده، انت يا عندك شوي بترول امريكان وشويه غاز، وانت يا كيف كيف يا الانجليز واسبانيا وراحت الطليان. الروس عطاتها المرشي تاع السلاح، شكون اللي قبض على افريقيا كامل سلاح؟ هي الروس. فهمتوا؟ مالا هذا الصراع راهو داخلي راهو خارجي، راهو ماشي داخلي يا شعب. لازم تكونوا في عقلكم فاهمين، معناتها لازم غو نيكوسي لي زاكور ديفيون. بربي ان شاء الله حنا اللي نمثلوا ان شاء الله الحكومه الجزائريه تعطي الرشيد نكاز يمثل لي زافير اترونجير مينيستر دي زافير اترونجير ويروح معاه فارس مسطور يفهم للاقتصاد ومع رشيد نكاز يعرف لهم لعبهم هو اللي يروح يقول نيجوسي. فهمتوا كيفاش؟ هذا هو الصراع. والسلام عليكم. بارك الله فيك خويا، بارك الله فيك. شكون حاب يعطي شكون؟ السلام عليكم يا خوتي رشيد، عندي اون كيستيون ليك. رشيد السلام عليكم. انت رشيد قلت خلصت 300,000 اورو دي زامون للنساء المنقبات، هل عندك دليل بلي خلصتي في 300,000 اورو؟ هذه كيستيون الاولى. كيستيون الثانيه، كيستيون الثانيه، كيستيون الثانيه رشيد، انت قلت انا الحق انا نشهد لك سي غراس ا توا، سي توا كي تما اللي وريت الطريق للناس، انت اللي ولات. حنا هذوما العصابه رانا عبلنا بهم، رانا عوام عبلنا بهم، بصح انت اللي تشرأتني انا نستعرف بك، هذه نستعرف بك بصح. وعلاش ديما تو فو تو غامني ا تا بيرسون؟ انا هو اللي درت وانا كي كنا في الميدان. وعلاش ما تقولش الشعب الجزائري كل انت؟ وعلاش كاينه اي سول بارتي راهي معاك رشيد؟ لا بليبار يا 20% معاك، لا بليبار ما تبعوكش. نو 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 قلت لا فيريتي، نو نو قلت لا فيريتي، نو نو قلت لا فيريتي. انا يهضر معايا كيجو رشيد. خوتي خوتي خليه يهضر، فينو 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 تما اون ا ليبيغي تيتي لان دي بيوني بو لا ليبيغاسيون دو لا بارول. رانا مستعرفين بها بصح رشيد انت حاب تربح لا سمباتي تما تاع لو بوبل الجيريان، دونك اغيت دو تو غامني ا تا بيرسون. هذا ما كان. السلام عليكم. خليه يجاوب، خليه يجاوب. جاوب جاوب. يا جماعه يا جماعه خليه يجاوب، ما يعرفونيش مليح. انا وي انا من عال كنت انا بصح وي انا تعرف على انا في العالم، في العالم في العالم في العالم ما كان حتى واحد الى نكاز رشيد اللي خلص مخالفات تاع مناقبات في اوروبا كامله. وي انا نكاز رشيد ماشي بوسليقه، ماشي زروان، ماشي بنفليس، ماشي جاي صلاح، ماشي مالك، ماشي عميد. نكاز رشيد هذه الأولى وفرنسا ما عجبهاش الحال. واش دارت؟ دارت قانون لو 18 اكتوبر 2016 بات من نعدي بان خلص مخالفات يسموه لا لوا دي كاز. واش درت؟ دوكا واش درت؟ دوكا ما رانيش نخلط، عرفت شنو راني ندير ولا لا؟ راني نسلف لهم على 20 سنة بدون ريبا وهما يخلصوا. انت درت كونت، قلت درت كونت. اسمع لي، اسمع خويا، اسمع خويا، اسمع خويا. شوف في فرنسا، في بلجيكا، في سويسرا، في المانيا، في دنمارك، في النمسا، في بلغاريا، كاين واحد برك يخلص يسموه رشيد. رشيد خويا. السلام عليكم. رشيد انت قلت اني خلص، هاتوا برهانكم ان كنتم صادقين، اعطينا البرهان. الدليل
خويا خلصت اشاك فوق باللايف يا خويا اون فيديو اون ديريكت هاك معايا ولا لا شفت لي فيديو مع ناتين مورانو بشراني بار شوف شوف سمعت لي كاين 603 بلاد حنايا مسلمات في اوروبا اللي خلصت عليهم مخالفات كاينه عندها مخالفه واحده صافي ديش عندي لي غوشي خويا انت راك حازم راك ايه راك كونتابيلتي ولا لا ها يا خويا شوف خويا دليل شخصي فرنسا شخصي مالك المانيا شخصي هولندا شخصي سويسرا شوف خويا العزيز اسمح لي بغيت تخلص معايا مرحبا بك لي سرقوا لي طلعت معاك في الشعب Peuple, je crois que le premier ministre, monsieur Sibé, je crois que le ministre des Affaires étrangères, ministre de la Défense, ça c'est la politique. Monsieur Lucas, vous avez fait un travail énorme en tant qu'activiste. On est fiers de vous en tant qu'Algérien. Et demain, s'il y a un vote, une élection, vous êtes un candidat potentiel. Le problème, c'est qu'il y a beaucoup de gens. Depuis 2014, votre activisme, Farjat est une personne très nerveuse. Vous êtes nerveux, bzef. Le charisme politique d'elle, parce qu'elle a joué des bzef les coups. راك تخدم وحدك ما نعرفوش شكون نخدم معاه. يعني واحد يلا؟ لا اسمع بلاك ماشي نكاز. 50,000 شلف يا خويا هذه واحد. ماشي نكاز. 48 ولاية خويا. مانيش نكريتيكي فيك. فو با سو كاستيك. فو افي لو دغوا دو كريتيكي. نو. فو افي لو دغوا. ما جيت باش نكريتيكي. كنت باش نقعد في الدعابة جو برون بوكو دو ريسكو. بارلون اي مون بو. لا فو نقول لك ما كنتش حاب نبان. معليش. انا لوبجيكتيف ديالي يا 3 زون قلت لك ماشي نكاز شكون راه اليوم الناس اللي يسواو اللي ما يسواوش يقطعوا فيك يبون يبون كريتيك يسبوا فيك ما تقوليش معليش فوز افي اون بوستور بريزيدونسيال سي لا فونكسيون سوبريم سي با مواطن عادي خويا لا معليش قلت في لقاء كما 20 سنه شنو كاين يسبوا فيك شنو كاين سيريو على بالك هذا خليت ولادي وخليت تجيب باش نهضر معاك سيريوز باسكو سي تري سيريوز كونتيني على بالك اوني دون ان فيراج تري امبورتون ليستوار ديالنا Il y a beaucoup de gens qui croient en vous. Écoute, vous êtes un candidat potentiel. Le compatriote pose une question très très légitime. Lyon, est-ce que vous envisagez des alliances, par exemple? Par exemple, un Lyon, personnellement. Mais de bien voter, parce que je trouve que vous êtes encore jeune. Ou plutôt, attendez. Vous êtes jeune dans le sens, vous êtes un homme de terrain. Allez, je vous vois plus comme un premier ministre, une personne de plus grande expérience que la posture suprême. Parce qu'il n'y a pas un président. Ça, en même temps, c'est vrai, avec des types Zef Lego, des Raïd Adarfik, vous savez. Et je vais vous lancer un défi. Ma première question est pour vous. Donc, les hommes, les amis, ils ont un bain.
vous ne pouvez pas continuer à faire un travail de rue comme ça. C'est bien. Le deuxième point, les alliances. Personnellement, M. Bouchachi, je l'ai découvert il y a 2 ans. Et je suis contre. La posture président, il chauffe une personne qui est même Bouchachi. Monsieur, une question au Premier ministre. Est-ce que vous envisagez ce genre d'alliance? C'est très important. Le Premier ministre, c'est lui qui va diriger le pays. C'est lui qui va constituer les ministres. On a un chauffeur, vous débordez d'énergie. Mais ça, l'asthme, c'est un moment. Parce qu'on est sur quelques semaines. 6 mois, c'est rien. Le troisième point, monsieur Nekez, un défi. Je suis chercheur. Monsieur Nekez. J'espère que je coupe pas la connexion. Allez, 25 ans. On a pas coupé, ou alors, regarde. Je vous lance un défi, je vais t'organiser une invitation pour la diaspora algérienne. Il y a Kéhine Vrachi, Kéhine Harraga ou Kéhine Lilith. Je vais t'organiser une invitation, réserver une salle d'hôtel. انا الاولي انت وانت معايا 5 انت معايا 10 انت معايا 100 هو مش شرط ما كانش شرط طالر ولا ما نقولكش واش نخدم باش اللي كاين ما نقولكش مي بصح انا قلت لك انا جو سوي با كونتر هو مانيش حاب نقول لا ريسيبروك لانفيرس بصح حبيت نقول لك باللي اليوم سي فري راك حبيت فوزافي نهضروا شويه واخا اوكي بيان سور ماشي باسكو واش قال لك سي ان توكن في يقول لي فوق البوني كونسيديراسيون انا يا طلع على هديه انا ماذا بيا اليوم 3 بوان لو بروميي بوان لازم تبدا تبين لي زون دانفلونس لي زون ديتا باسكو راح بريزيدي الجزائر ماشي بريزيدون تاع بولوديا ولا جياسكا ولا سيربي ولا ناب ولا العلماء دوزيام بوان مسيو نكاس سي لاليونس اليوم اسكو فوز بري ا بارتير كو سوا مع لي قلت لك ولا دوغرين وتروازيام بوان مسيو نكاس هكا تقول كاين ملي ميديسان لازم اليوم دير دي كونفيرونس اترافير بالك دير اون ريونيون في بروكسل قال من الجميع اللي حاب يجي من كاع العالم انجينيور سيونتيفيك ميديسان نيميرو 2 في مايكروسوفت نيميرو 3 في البنك مونديال نيميرو 5 في مانيش عارف لاداس اي تو ليك اي فوز افي البوتونسيال بور سا كومونسي ا فير سا انا ما نديش نشوف لي زابار لو ترافاي دو فوز ات اون فو رونيرسي انورمومون اون اي فيير بارفوا باسكو فو فيت باسكو La présidence de la Bled Koumen Jazeera, 2 500 000 km², avec toutes ses richesses naturelles, ses richesses humaines. Nous avons un potentiel de l'Arj, un potentiel de l'Jazeera. Lazim Tibda, Monsieur Nekaz, Lazim Tourine le plan, Hadel Yerak Mouzbiru. Je ne sais pas. لا خويا خلي كمل ولا ما تعرفش الجزائر كي راهي دايره في بالي هضرني عليها في 2014 تفضل شوف خليك تكمل بعد تفهم العقليه تاع هذو الناس ما يبغوش يبانوا انا نبل خلي احسن دوكا بابك وي مي بوندون 4 ما بانش خويا هذو الناس راهم كيف خلي يفهمك خليه يهضر لا خليني حتى نكمل ومن بعد جاوبني علاش خليني نهضر صافي 6 سنين غادي نتلاقى مع دي زونتربرونور دي بروفيسور دون ليزيفرسيتي قعدت شهر كومبلي بون جويي اللي فات في الماريكان تلاقيت كاع معاهم في كندا يا 2 ans في ماليزيا في اوروبا في بلجيكا في فرنسا انا ما تخليش نكمل علاش
هو التوكل يا رب الكريم. كمل كمل خليني نكمل يا وليد الجزائر. شوف خليني نكمل. قولها على هضر روحك هيا هضر على روحك خليني نكمل. خليني نكمل. خليني نكمل. خليني خويا هنا اين الباز دو دوني فيها 85,000 بيرسون في هذه لي 85,000 كاين 38,000 سي دي كادر الجيريان في الخارج. سبحانك يا الله هذا ما باش كاع يخليه يكمل. لا خليه يهضر خليه يكمل. هيا هيا تا نو نو هات اصبر خويا امو راه قبلك امبوسيبل امبوسيبل واحد يهضر فلان التوقيل صاحبي يكون مغرب ما بغيتش خليني نكمل. ما خليتوش يهضر. ما خليتوش يهضر. بالساعة خليني نكمل. خليني نكمل. هاك راشد خليني نكمل. معليش معليش نجاوبو. معليش معليش. خويا خليني صابر انا معليش. 20 سنة بغيت نتا 10 سنة بغيت راني صابر. هادو الناس عندهم عائلتهم. هادو الناس راهم باغيين يدخلوا البلاد في المطار ما يسالهم والو. على هذا الشيء ما يبغوش يبانوا في اللايف. فهمتي؟ ما يبغوش يبعدوا لي ريسكي حياته كوبلي راه قدامك سمو لك كيف رشيد باسكو على بالي واحد يحبسني ولا يضربني ولا يقتلني ما على باليش كاع بهم جو مون فوت ما قالك بعزيز صحيح علي كمل يا الرب الكريم سي با بوسيبل سي با الكفاءات بالك طيح هذا بالك طيح معايا الحمد لله عندي سي كاميرا معايا شدونا شدونا شوف كونتي بخي ليكيب تاعنا راهي موجوده بس راهم يستناو لا كونديداتور اوفيسيال ماشي يديروا لي انقلاب كما داروا لي في المجلس الدستوري وخرجتهم بلون بي على بالكم بلي على جال بلون بي حبسوا الانتخابات وعفسوا على الدستور على بالكم بها ولا لا على بالهم ميكانيسيان يغلب البومبيا فهمتوني جي با فيني جي با فيني دونك لو جور و لا كونديداتور تاعنا ال دوفيان اوفيسيال رسميا ليكيب تاعنا تبان وتشوف شكون اللي عنده كفاءات في المجال الاقتصادي اجتماعي ثقافي في العسكر اتسيتير في امني هاك معايا ولا لا باسكو هادو ليكيب تاعنا يستحافظوا على سميتهم بس نهار يشوفوا بلي الدستور يحميهم هذاك النهار يبانوا كيما انتم اليوم كيما انتم اليوم نعطيك مثال نعطيك مثال انت ما كملتش ما كملتش معليش المشيه الاولى اللي درتها من خنجره والله وليت خنجره راح اللي درتها في نوفمبر 2014 كنا سته برك سته 2019 الجمعه كنا 50,000 يا جماعه او ديبي رانا قلال مع الوقت الناس كيشوفوا باللي يقدروا يديروا فينا ثقه يعملوا فينا من بعد الناس تبان ما تقلقوش يا جماعه انا على قلت لكم على 20 سنه ما تقلقوش برك وهذا بوشاشي تهضر عليه انا نحترمه بس على بالك هذا بوشاشي ولا تابو ولا هذو كاع معارضه كي داروا لي تحت اقامه جبريه غير قانونيه على بالكم باللي كاع تصلنا بهم على بالكم واش داروا ولا لا السكتو ما داروا والو بلعوا التليفون هادو الناس ما الناس تعرفش بيهم باسكو في الوقت الضيق يا والله ما يحوسوا عليكم الشعب هو اللي خرج لي من تحت الإقامة الجبرية القانونية ويعطيهم الصحة أكبر راشد نكاس والله أكبر السلام عليكم راشد Ne vous inquiétez pas, monsieur. Dès que la candidature. Oui, mais jamais. Mais gamin. Oui, Roya. Vous me suivez, mais vous n'êtes pas venu avec moi, Roya. ماشي كاع الناس عارفك ماشي كاع الناس متعلمين كيفاش نديرو باش نقولو لهم بلي اودي بلي انت انسان راك باغي تخدم البلاد وراك باغي توقف تاتات مع بوتين مع ترامب
ما يجيش يكلح لك واحد براني كيفاش تبروفينا باش نكونوا مراك خويا وحنا رانا دارين احنا ماشي مشكل احنا نعرفوا كي داير هذا خريج لا سوربون على بالي خويا على بالي انا ولد بلاد رانا كاع بلاد بلاد خويا انا باغينا نعرفين بلي راهم يوسخوا فيك والضرب راه في الماكا عليك كيفاش نديروا باش نعطوا لك الكود ما على باليش انا باش جو سي با هذه اللي نحوس نعرفها هذا مكان سينو انا عارفين بلي كيكون الضرب في بلاصه في راه الصح الله يعطيك الصحه خويا والله شوف ذاك الجواب خويا سي تري فاسيل على بالكم يا جماعه على بالكم بلي انا هذو الناس اللي راهم يعكروا فينا في فيسبوك انا في الميدان كان ما نشوفهمش 48 ولايه وزوروا في البلاد شفت 4-5-10 بر بصح الاغلبيه راهي معانا يا جماعه قبل الحراك الشعبي تاع البدر فيفريير حنا اللي بديناها مع الشبيبه في الخليل في وهران في خنشله في سيدي بن عباس في سيموشن في باتنا في مسيلة في بجاية في خطنطة في الدرونة للزاد يا جماعة 90% من الشبيبة الجزائرية راهي معانا على هذا الشيء دارونا تحت إقامة جبرية ما كان حتى واحد اللي داروه تحت اقامه جبريه غير قانونيه الا نكد رشيد وعلي بن حاج الاخرين كاع راهم يبانو في 48 ولايه راهم واقفين معنا كاع ما تعبروش راسكم يا الشبيبه الجزائريه لا غوت اللي تزعنو دو فو زانكيتي با نقول لك حاجه وجاوبك جو سوي با انيرفي جو سوي ديتيرميني لا سي با لا فاتيك 45 كيلومتر ا بي خويا مشيت معايا 45 كيلومتر ا بي مشيت معايا 6000 كيلومتر خويا تمشي معنا 1255 كيلو من تيزي وزوح في العين صالح ليش عندك حوايج اللي ما درتهمش لا خويا سي نورمال عياني كيسيون عيا لا نقول لك حاجه J'ai pas besoin d'être président, Foya. Je n'ai pas besoin d'être président. T'as goût de Haja pendant 20 ans. Pendant 20 ans, Inch'Allah. Et Wallah, bon blague. Wallah, bon blague. Allez, Monsieur Nekaz, Wallah, c'est pas des critiques, c'est des critiques constructives, je sais. Mais j'accepte les critiques. Quand on le met, j'ai appelé Barak Ayan, là, tu as dit Mzaf Wahed. Mais bien sûr, on est Ayan, H24, il y a un peu. Tu es Ayan. Au point où on est fait le cours, on va dire. الناس لازم يخرجوا اليوم لي كوكي في كوميونس ا سورتير دي كوكي باسكو ني على في دو غون فيراج مانيش نلعبوا صاي يا 40 تخبى منا اليوم الناس لازم تبان فوكون ناسيون سي شوا انا aujourd'hui je l'ai assumé c'est la première fois bien يعطيك الصحه مي بصح لازم تعرف بلي الشعب تاع الجزائر كي تقول لي 80% هذه انا جو بونس بلي ارواح في الميدان ارواح نتبع مسؤول ارواح ماشي تبع ارواح شوف بلاصتك لا خويا قول لي دوكا ارواح الميدان مسؤول من سوني كاز ارواح الميدان هذا ما قلت لك سوني كاز كاب امسك معاه انا ندير مدرايه انا ندير مدرايه انا ندير مدرايه انا ندير خرط بطل رشيد اسمع لهذا رشيد رشيد
pendant la guerre d'Algérie. Je suis né en 61. Malina, bravo la police, bravo le Hukuma. Nous, on faut de l'indépendance. On a reçu une éducation. On a peur de la police. On a peur du gouvernement. On a peur de tout le monde. Le printemps berbère, la police nous a frappés. Moi, je sais qui c'est l'Algérie. Alors aujourd'hui, à la suite de France, nous a réveillés, on est avec lui et laissez-nous tranquilles. Ouais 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 que toute Algérie est avec lui. Il est terrible. Madame, je serai avec lui. Toute l'Algérie est avec lui. Et comme je suis algéroise, je vous dis ce qui se passe à Algérie. Le jour où il a été convoqué au tribunal de Belmondaïs, il y avait tous les gens de Belmondaïs, la Concorde, tout le monde était là-bas. Hamet l'Arab, Hamet Tensara, Belmondaïs, Saïd Hamdi, Gakano Tama. Alors aujourd'hui, on veut libérer l'Algérie. Khalim Natanki, Matam Dostmoulon, le Nord, depuis 62. Et vive la femme qui a enfanté la jeunesse algérienne. Ils ont été enfantés par la femme. On enfante nos enfants. Et nous irons en Algérie. C'est pas Les élections, ils vont normal. Un candidat normal où le Rachid vote au Galic ou vive le Rachid au Matra. بس دير سمعناهم بعد كاع بيكم مرة في لا لا عشناهم بلي خارج هو وطاح ميسون وجماعة ونهضر نهضر قدام بيكم هاني لا أنا وين حتى حتى داخل في البيت لا بلاش سمعك بلاش سمعك هاي بلاش سمعك هاي شوية هاي شوية هاي شوية هاي شوية هاي طاهر ميسون والجماعة هذي وراهي وصلها بس دير سمعنا بيكم كاع هنا رانا معاك والشعب كاع رانا كاع موراك ورانا كاع موراك والشعب كاع ولكن قلت لك راه سيف كيسيون ورانا واصلين والحل تاعها كيفاش؟ بارك الله فيك اسمع تري بيان يعطيك الصحة شوفوا أنا واش تعلمت بال 2013 كي دخلت الساحة السياسية الجزائرية في الجزائر كل شيء مخدوع أنا بالنا بها بصح الحل والراس الحل خلي يا خويا أنا بالنا بها خلي لي شوف خلي لي جاوبك تفهم كل شيء شوفوا كل نظام كل معارضة كيف كيف على بالنا بها بصح انت لو كان على بالك بها على التقصيدي على طاهر ميسوم على التقصيدي لو كان على بالك باسكو انا شوف انت طاهر ميسوم الشعب جاي يحبكم هاليك ولا الشعب معاكم سقط ليا الشعب وراكم تقلقش انا طاهر ميسوم نحتربوا على حاجة اللي دارها كان حتى راجل سياسي اللي دارها في البلاد صح
جاء الجنازة تاع الوالدة ربي يرحمها. وأنايا كنت تحت إقامة جبرية من 2016 حتى 2018. يعني أنايا تحت إقامة جبرية غير قانونية وطاهر ميسوم جاء الجنازة ويعطيها الصحة. ولكن طاهر ميسوم مسكين راه تسلم وبكتف. صدمت ليا صدمت ليا ويد البلاد. يعني هذا هو الجواب تاعي ما يقدرش يدير أي حاجة يا فلان. أنا معاكم أنا نقول لك راه تسلم وبكتف وما تفهمش ولا كيفاش راه تسلم وبكتف كاع المعارضة داروا له بزاف مشاكل في طهار يا ولد البلاد يا ولد البلاد طهار بيسوم طهار بيسوم داروا له بزاف مشاكل طهار بيسوم اسمع ولا لا وحد يديروا له بزاف مشاكل اسكو راه حر ولا ماهوش حر ماشي حر في البلاد هذيك ما كاين حتى واحد يعطيك الصحه الحل وراه راه الحل شوف الحل الشعب خرجنا يا خويا شعب واحد الشعب الماده 7 تعرفها كاين الماده 7 8 و 12 لازم ان شاء الله لو كان بغى الشعب ديرو استفتاء ديرو استفتاء حكومه باش باغيه تخرج وقولوها شاكي باغيه اوكي المعارضه بغيت دير كرسي وقولها شراكي باغية والحراك شعبي قال بلي انا نخدم وقولوا شراك باغي والشعب هو اللي خير يديروا استفتاء والشعب يخير اسكو بغيتو حكومة اسكو بغيتو معارضة دو اسكو بغيتو حراك شعبي تخوا هذه هي الديمقراطية خويا انا بالنسبة ليا ما كاش حل اخر هذه دخلة في الديمقراطية ودخلة في الانتخابات هذا بالكامل مع الاخ فوزا لاسيسيون نتاع المخالفات اللي خلصها رشيد الكاز. ما جي سوي في دي ديبا بوليتيك كان مع كوشنار كان مع موغانو اون فوا لا با ليسي رونتري. جو لو كوني با رشيد الكاز. جو لو كوني نيو ادون نيو دو اف. جو كوني باسكو سي بريزونتي ان الجيري 2014 يا في لا مارك توتال. Et je l'appréciais parce qu'une fois je l'ai vu à Jambulé passer avec quelqu'un là-bas, tout simplement. Après j'ai commencé à l'étudier, je dis c'est un bonhomme qui mérite de gouverner un pays comme l'Algérie. C'est un mec intègre. Quand j'ai vu qu'il paye pour la liberté, parce que tout le monde n'a pas compris ça, il paye pour la liberté, il ne paye pas spécialement pour le niqab, parce qu'il a mis Morano à sa place en direct à la télé, à la télévision. Et puis Morano n'a pas laissé rentrer pour payer ses PV, la police est intervenue et M. Nekaz il est rentré. Donc il a payé ses 300 et quelques mille euros. Il a raison de dire oui c'est moi. Oui, il a raison. Aucun Algérien fait ça. Il combat deux mafias. Oui, c'est vrai. Il a c'est son argent propre. C'est son argent propre. Pourquoi ça? Pourquoi on lui pose cette question? Qu'Allah y a-t-il? Qu'Allah est le président? Qu'Allah y a-t-il l'Algérie? Et je tiens à dire quelque chose. Je tiens à rajouter quelque chose. Excusez-moi, avec tout le respect que je dois à ces gens-là qui posent des questions comme ça. On n'est pas là à poser des questions à des khayri. Ou à des khayri. Il a montré, il a démontré à la France que c'est un vrai Algérien. C'est le seul au monde qui a donné la nationalité française. Il leur a dit, voilà, je vous fais cadeau, madame. À Canal+, je l'ai vu, moi, en direct à la télé. Même son copain, il a dit, moi, je ne me mets pas. Je lui ai dit, il ne faut pas faire ça. C'est un bonhomme, le casse. C'est ça, les paroles. C'est ça, les hommes. C'est ça, les paroles. Il a dit, Rachid, c'est ça, les hommes. Voilà. السلام عليكم. السلام عليكم. اروح منا اروح منا. حبيت نحيي كاع شاب جزائري. نتبعك يا راشد نكاس. ونحيي تفاني تو طون كوراج اللي راك تو مان هذا لو كومبا. حبيت نسقسيك حاجه كاين دي بيرسوناليتي اللي راهم حابينهم الشعب كيما بوشاشي وكلش عندهم ان بورسونتاج اللي كاين الشعب اللي يحبوه. Mais où les canaux, ils ont fait leur publicité. Sauf.
لا كيسيون كي سوبوز هي اسكو عندك بروبليم مع هادو القنوات ولا هادو القنوات تابعين ليطا باسكو وي مي كيسيون كاين دي بيرسوناليتي اللي الشعب يحبهم ونسي دي بيرسوناليتي اللي قادرين يقودوا البلاد وكلش راهم يجوزوا في لا تي في وراهم يهضروا عليهم وكلش كاين غير راشد لاكاز اللي ماهوش الله يحفظك. بون يا جماعه يا الشعب الجزائري اللي ما على بالوش باللي داروا لي تحت اقامه جبريه بال 2016 حتى الماء 2018 ومقاطعه اعلاميه ثاني. دونك جي تي بويكوتي بار تو لي ميديا جي تي بلاسي اون ريزيدونس سورفيي بوندون دو زون دو 2016 الى 2018 هذه الاولى. من بعد كي خطفوني في بودواو في ولايه بومرداس وخونا لطفي في درجة الصحة فيلم بالتليفون تاعو خافوا خرجوني من هذه الإقامة الجبرية بالبيت 2018 من بعد خلوني نترشح وكي شافوا باللي الشبيبة الجزائرية في 48 ولاية كتعاوني بنمو الاستمارات بدا يخافوا واش داروا لي لو 24 فيفريي من بعد تيزي وزو كوطريح ازازكا حبسوني وجابوا لي الدوار وداروا لي فني تاع الاقامه الجبريه غير قانونيه وقطعوا عليا الحس في الاعلام. دونك وي ربي يديروا لا بوبليسيتي زبيده اسول مصطفى بوشاشي كريم تابو ونكاز رشيد بلوكا واخا الله في الدوار تعرف علاه؟ باسكو كي بوشاشي يروح طريق يروح الجي ولا يحوزوا في اضرار مع سبيل بالعربي ولا كبير تابو ولا ما يدوهاش كاع فيهم. صح انايا كي نوصل اي بلاصه في البلاد الشعب كومبلي رفد لي في ظهره ويعطيهم الصحه يعني راهم خايفين من الشعبيه. الثقه تاع الشعب الجزائري كي تشوفوا بلي الجمعه اللي فاتت ما عندهاش بزاف عندها يومين 50,000 جزائري من 48 ولايه جاوا للشلاف ورفدوني ويعطيهم الصحه وبارك الله فيهم. وتشوفوا الجمعه الجايه ان شاء الله ونكون في الجي نورمالمون يا جماعه ارجع شوف ارجع كل شفافيه. شوفوا جماعه الخميس ونكون في الجي امام مجلس الدوله نقدموا الشكوى ضد الرئيس اللي حدث الانتخابات بالطريقه غير قانونيه. والجمعه ان شاء الله الثلاثة تاع العشية نكون في المكتب تاع الحزب مكتب رسمي تاع الحزب ام جي سي حركة الشباب والتغيير ونكون في الجي وتشوفوا الشعب كي يولي يدير كي يكونوا في رحبة اليد في اليد ان شاء الله وبارك الله فيكم. انا جو فودغي جوست ابوردي ان اوتر سوجي على شي ناس كيقولوا لكم ردوا بالكم الجزائر راح تولي شغل سوريا ردوا بالكم راح تموت البرا في الجزائر اكسترا كما يقول يحيى. مي انا جوست بو اتيري فوتر اتونسيون لا استراتيجي دو لالجيري الي ديفيرونت كو لا سيري باسكو لا غير اون سيري اللي عنده يعرف شويه ليستوار لا غير اون سيري سي داروها على جالي بالبلاين تاع القطر وحفظ بشار الاسد غوفيزي لي بالبلاين دو قطر et puis il voulait imposer les pipelines de l'Iran. Donc l'Algérie, elle ne deviendra jamais la Syrie, parce que la stratégie en Algérie, la communauté européenne, elle est contre la déstabilisation de l'Algérie, et la France aussi, elle est contre la déstabilisation de l'Algérie. Donc, Matra Fouch, qui est comme Dzaïr, Rahatou Lejbol Souria, Amarha Dzaïr, la Tarjach, ou Souria, Amarha Fihayat, la Dzaïr, Tarjach, ou Souria, Dzaïr, et Dzaïr. En plus, la géographie, la position est à l'Algérie. L'Algérie, ça n'a rien à voir avec la Syrie. Donc il faut être vigilant par rapport à qui il faut ويحيى والناس اللي راهم في الحكم يقول لهم راح تصرا فوضى كيما سوريا عمرها الجزائر لا ترجع كيما سوريا
كما قلت لكم الجزائر هي الجزائر وسوريا هي سوريا. الجزائر عندها استراتيجية باينة وعندها سياسة نتاعها باينة، والجزائر نتاعها عندها رجال نتاعها وعندها الجيش الوطني الشعبي ليحميها من الحدود للحدود. وما تخافوش وابقوا كلنا متحدين يد في اليد. ما تسمعوش اش يقول لكم المعارضه، كما قلنا لكم احنا صافي لونطون نهضر لكم انا نقول لكم باللي المعارضه ما تكزيستيش، المعارضه مرفوضه من عند الشعب والمعارضه مرفوضه من عند الناس كامل اللي يعرفوا السياسه في الجزائر، لان المعارضه لوبوزيسيون او موجي دو لا ميم جامال كو لو بوفوار. L'opposition en Algérie, ça a été toujours des lièvres du pouvoir. Donc, هذا الناس اللي يقولوا لكم اليوم فيها معارضة في الجزائر، ما فيهاش معارضة. المعارضة الأولى هي الشعب. الشعب هما اللي عرضوا، لأن المعارضة هي معارضة مزيفة. المعارضة هي كلها اللي كونتها المخابرات من الرسيدي وروح قاعدين في الحماس وكلهم الأحزاب هذو تكونوا في الثمانينات. وشكون اللي يكونوا كل الأحزاب هذو؟ كاين المخابرات اللي كانوا موراهم. دونك اليوم هذا المعارضة ما ديروش فيها الأمان، ما ديروش كامل فيها الأمان. اللي يجوا لي بلاطو التيلي اللي يقولوا لكم أنا غلطوني ولا غير ذلك، هما ما غلطوهمش. زيتي افيك لو بوفوار، إيزون بارتاجي لو بوفوار، إيزون كوسيوني سيتيزون. Quand Bouteflika a changé la constitution pour faire un quatrième mandat et un troisième mandat, l'opposition n'a pas dénoncé ça. Il a violé la constitution, l'opposition était avec. Donc où est-ce qu'elle est l'opposition? Quand on parle de l'opposition, l'opposition a toujours été avec le pouvoir. L'opposition était favorable pour le pouvoir. Donc اليوم ردوا بالكم على الاحزاب هذو اللي يجيكم في التلفزيون يحبوا يكلخوكم وديفوا يبغوا ريكوبيري سيت ريفولت سبونتاني. دونك ردوا بالكم وقراوا عليهم. هذو كامل سعيد سعدي مثلا، شكون اللي كان مساندو؟ هو جنرال توفيق هو اللي كان مساندو. راح كشفوا بن حموده اللي كان معاه، عيد حموده نور الدين عيد حموده هو اللي كان معاه وكشفوا. دونك هاد الاحزاب ما ديروش فيهم الامان. دونك سوي فيجيلون et continuer à demander la démocratie en Algérie, continuer à dénoncer cette opposition qui a été toujours refusée par le peuple, et surtout, soyez vigilants, engagez-vous dans les partis politiques, dans les nouveaux partis politiques, créez des associations si vous voulez, créez des collectifs, mais ne laissez pas se bercer par cette opposition qui n'a aucune importance en Algérie, et c'est une opposition qui a mangé dans la même gamelle que le pouvoir. Merci. Bravo. Selfie. Avancez. Reculez un peu s'il vous plaît. Je comme professeur, il a bien expliqué les choses. Je vous demande, vraiment, نتمنك تنسيستي غير على لي زيليكسيون. من الناس اللي راح يقدموا هكذا ما نقبلوش به. هذا انقلاب جديد. لازم ما نقبلوش به. الناس هذا معروفين سواء الاحزاب ما جانا منهم والو من قبل. درك انت درت شعبيه كبيره، نحيت الخوف للشباب، عرفنا بالشعب الجزائري كيفاش عايش، المعيشه الحقيقيه. احنا عايشين هنا ما نعرفوش الحقيقه تاع الشعب الجزائري، عرفناها بك انت. ورانا نشوف الشباب اللي راهم يجروا من وراك. نتمنى ان شاء الله للناس هذم اللي يقولوا راشد نكاز باللي راك عندك 20%. انا نتمنى ان شاء الله نعطيه واحد لادريس في الجزائر تاع فيل امتد فيل، يروح البريش وتشوفوا. لا يروح البريش سي رشيد، روح لنا البريش وتشوفوا ناس الجزائر كامل يجيو البريش. هذا البريش من هذا الكاري تاعه ما فيه والو. شويه الله يبارك شويه الله يبارك. سمعت مالغري ما رحتش الصدراطه، نستناك تروح الصدراطه تبارك الله. روح 2014 الله يحفظك. وين سيدي السور هذا الفلان خويا الحمد لله. الله يرحم. نقول لكم حاجه تفضل. 2001 كي ناضوا القبائل نعرفوا راهم ما بانوش
كاين وراء جديد فوالا سي سا الحمد لله فوالا كاين هذو القبائل ما راهمش معانا كيف بغي صح تاع اليوم الحمد لله ونبدو على جديد ان شاء الله وعلاه باسكو من الصباح نستنوا نشوف يهضروا دوميل استنى خليها دار خليها دار معليش قلتي القبائل خاطر لو كان ناض معكم الشعب مش باه نشوف 2011, 2012, 2013, 2014. إني رجعوا شوية لاريا 2001 وي خويا ما ينساوش الشهداء لازم كمل على بالك شحال في عمري 2001 عمري أنا 23 اسمعني خويا اسمعني عندي كمل Nous sommes tous là. Aujourd'hui, nous sommes là, nous sommes tous réunis ici pour le même objectif. On n'est pas là pour parler du passé. Si on commence à faire l'histoire du passé, on ne va jamais avancer. Aujourd'hui, nous sommes là, ce soir, un Nazir, Algérien, Arabe, Kabyle. Moi, je suis Kabyle de Tizi Ouzou. Je suis venu, j'ai le pied cassé. J'ai été le voir hier à Saint-Lazare. Je le soutiens depuis le début. Moi, je suis pour son programme. Je m'en fous d'où il vient, de qui il est. Ce qui m'importe, c'est son programme. Je l'ai lu, j'ai détaillé son programme. Point par point. J'ai été le voir. Et pour vous le dire, moi, j'ai été le voir hier à Saint-Lazare. J'ai pris tous les points qu'il a fait. Il y a 17 pages exactement. Je lui ai remis, je vous démissionne. Voici le programme que vous avez établi en 2017. Mai 2017, voici ce qui convient, ce qui irait le mieux pour les gens avec qui je discute de votre programme sérieusement. Aujourd'hui, vous êtes là, vous nous parlez de l'année 2001. Voilà, il y a eu beaucoup de nos frères, qu'ils soient kabyles ou arabes, d'accord, il y a eu beaucoup de mouvements qui se sont passés en région kabylie, dans ma région, d'accord, il y a eu beaucoup de morts, certes, beaucoup de mes frères sont morts, je suis d'accord, mais aujourd'hui, si on continue toujours à réveiller les morts, on ne peut pas, malheureusement, continuer comme ça, nous devons tous avancer dans le même sens, on ne peut pas éternellement toujours se faire... Il faut l'enterrer, cette hache de guerre, c'est ça qu'il faut. Lui-même dans son programme, si vous l'avez lu, si vous ne l'avez pas vu, regardez son programme. Son programme, il est clair. Aujourd'hui, il défend. Le match, pareil, quand il le sort, là, je reviens dans la République. J'ai été discuter avec eux. Ils parlent des choses, mais ils ne voient pas, ils veulent la division. On a dit, d'accord, ce que vous dites, il est dans le programme, il existe. Si aujourd'hui, un nouveau homme politique arrive, prend le pouvoir... Il est d'accord pour écouter tout le monde. On ne veut pas qu'il y ait des minorités qui ne soient pas entendues. On veut que tout le monde soit entendu. Qu'il soit Chaoui, Arabe, Kabyle, Vétizi, Doubdjaïa. Si aujourd'hui on commence à faire les divisions, on fait les Tizouzou, la petite, la grande Kabylie. Après, il n'y a plus rien. On va se diviser entre petite et grande Kabylie. Après, on va faire des régions. C'est plus possible.
Donc aujourd'hui, avançons dans le même sens. Vous avez le même objectif, le même concert qui ronge les Algériens depuis beaucoup d'années. C'est un concert qu'il faut irradier absolument. On doit les irradier absolument ce concert. Ici, tous ensemble, on devant le faire. La main dans la main, personne ne doit penser qui est quoi. Il n'y a pas exactement, on doit aller dans le même sens. Voilà, c'est ce que je voulais dire. Merci. خويا بارك الله فيك وفي جاوبك راسك. يا جماعه يا جماعه هذه البلاد راهي تصفي من بكري ماشي من 2001 63 80 2011 راهي تصفي وصح لا كابيليه توجور ايتي ا لافونغارد اي كومبا ديموكراتيك سي لا فيريتي مي اليوم عندنا فرصه جديده ما شاء الله سي لوكازيون هيستوريك على بالك باللي في بجايه وفي تجاوزو استقبال اللي داروه لنا يعطيهم الصحه على بالك ولا لا والحمد لله اليوم في 48 ولايه الشعب فاق الشعب راه واقف وان شاء الله ان شاء الله الشعب يدير لنا طريق طريق الحق طريق السلم وطريق الديمقراطيه بصح اولا لازم نديروا دوله القانون في البلاد لو كان ما نديروش دوله القانون في البلاد ما درنا فيها والو ما درنا فيها والو اي كل مون doit contribuer au salut de l'Algérie. L'Algérie, elle est amazigh, l'Algérie est musulmane. Voilà. Et c'est ensemble que nous allons développer l'Algérie. Ouais. الله اكبر علاش الجانب عليها غير راشد نكاك هي باش يخلوا علي بن الحاج يصلي كي هو كي الناس علي بن الحاج يا خوتي انسان انسان هذايا C'est un citoyen, le seul citoyen qui m'écharge qui est maintenant en Jazair. Moujahid. Oulid Moujahid. Jahid, Oulid Jahid. Ma khalawa, je suis le fil Jama. Ou bel reprit le fasika. Nahad salat fil madaris. Ou nahad le basmala. Habou yaoudi khaliha. La hawla wa la quwata illa billah. Tahya le Jazair. Tahya le Jazair. Ou tahya le Jazair. Ou itnaha ou ka. يا جماعة لازم نكملوا دون 5 مينوت معليش شوفوا على بالكم ان دي غران بروبليم دو لالجيري سي لا فرانس لو بريزيدون ماكرون اي سوتيان لا ديكتاتور بوتريكا اي لو مافيا دي 40 فولور على بالكم باللي فرنسا راهي تدعم فيها لي مافيا تاع 40 سراق على هذا الشيء مارتي مارتي ان شاء الله اي ميركودي اونتخ 1 اور اي 3 اور نكونوا devant l'Assemblée nationale امام المجلس الشعبي تاع فرنسا هنايا ضد السياسه تاع ماكرون اللي راهي تدعم في المافيا تاع 40 سراخ والديكتاتوريه تاع بوتفليقه دونك ماردي اي ميركودي بين الوحده وثلاثه نكونوا امام مترو اسامبلي ناسيونال كونت لا بوليتيك دو ماكرون كي سوتيان لا مافيا دي 40 فولور دونك سويي افيك نو ماردي اي ميركودي Entre 1h et 3h de l'après-midi, métro, Assemblée nationale, devant l'Assemblée nationale, pour dire non au soutien de Macron à la dictature Bouteflika, et non à Macron qui soutient la mafia des 40 voleurs, et non au gaz gratuit. Non au gaz gratuit. On a 20 bénéfices, ça, de Chirabelraz, d'Adjazahir, de la Matralas. واحد اورو ولا واحد دولار ولا واحد دينار دونك كونوا معنا ان شاء الله ثلاثه ولا اربعه امام المجلس الشعبي الوطني تاع فرنسا ضد السياسه تاع ماكرون اللي راه يدعم في المافيا تاع الزاي السرا فوالا يا جماعه اي دون 5 مينوت اون ما يدوم بيجي داريتي بارك الله فيكم خاصة ما تنساوش نهار الشتاء ونهار الاربعاء الوحده في المجلس الدستوري تاع فرنسا ودوك ما بقاناش بزاف باش نغسلوا خمس دقائق اللي حاب يهضر حاجه يهضرها دوكا والسلام عليكم خوتي امر ان شاء الله الله يحفظك عبارة هي عوضي راي راي تلاي سلمت علي سامد واحد رشيد كله رشيد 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 يحيى الرئيس يحيى نكاز رشيد واحد رشيد الله يحفظكم رشيد تخليك
يا رب الله ينصرك يا رب الله ينصرك يا رشيد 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 سلكنا يا رشيد ان شاء الله سلكنا بالعصابه ان شاء الله سلكنا ان شاء الله دي لا فرانس دي لا فرانس ألف شكرا بيل مرسي d'être venu ici entre plein de la République et dans le terrain au Tahrir al-Jazayir au Yahya al-Shamida au Al-Ham al-Shuhada. Merci aux militants du MJC pour l'organisation et pour la sécurité au Barakallahu fikoum au Tahrir al-Jazayir. اسمع عطوست واخر عطوست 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 رشيد عطوست رشيد شاكوش رشيد شاكوش رشيد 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 يا الله هاكا السيلي يا محمد قول لها تسعينات نخشوها لك نوريك شلي بوتشينا نوريها لك تسعينات نقبلك رجع زروا يا حبيب نزقه نقولي يا اخو نقولي رشيد خامس رانا معاك يا تكرم رانا معاك رشيد يفوتوش يا تكرم الصحه رشيد اول شفنا رشيد يفوتوش ان شاء الله الأستاذ رشيد اسمع رشيد اي رشيد رشيد الأستاذ النساء عندهم احترام ولا لا لا هل حابين يصوروا معاه هيا رشيد كوش
Tu sers ici, hein. Tu sers. Franchement, vous êtes le plus fort du pays. Vous êtes le plus fort. On est loyal avec vous. On reste avec vous. Direct de la France. Direct de la France.
الشباب تحية الجزائر ماكاس بريزيدون ماكاس بريزيدون Rachid, président, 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 Rachid, président,